بسم الله الرحمٰن الرحيم. الله جي نالي ساڻ جيڪو وڏو مهربان ۽ رحم ڪندڙ آهي. القارعة. تمام وڏي کڙڪائيندڙ. ما القارعة. ڇا آهي اها تمام وڏي کڙڪائيندڙ؟ وما ادراڪ ما القارعة. توکي ڪهڙي خبر ته اها تمام وڏي کڙڪائيندڙ ڇا آهي؟ يوم يڪون الناس ڪالفراش المبثوث. اهو آهي اهو ڏينهن جڏهن ماڻهو ٽڙيل پکڙيل پتنگن وانگر هوندا. وتڪون الجبال ڪالعهن المنفوش. ۽ جبل رنگا رنگي پڃيل ان وانگر هوندا. فاما من ثقلت موازينه. پوء جنهن جا پڙ ڳورا ٿيندا. فهو في عيشة راضية. اهو دل گهرئي عيش ۾ هوندو. واما من خفت موازينه. ۽ جنهن جا پڙ هلڪا ٿيندا. فامه هاويه. ان جو ٺڪاڻو اونهي کڏ هوندي. وما ادراڪ ما هيه. ۽ توکي ڪهڙي خبر ته اها هاويه ڇا آهي؟ نار حاميه. ڀڙڪندڙ باهه آهي.